او مولا، وے کیوں ظلم تھی ڳئے تیݙے نال؟ وے او روندا کون پئے؟ کتھوں آواز آندی پئی ہے یار؟ کون ہے؟ ہے کون ایہو؟ روندا کون پئے یار؟ اے میݙے کن ویندے پئے۔ اڳی تے ݙیکھدوں۔ او دھاڑ او، کیݙے ویسوں یار؟ او پھٹی، او تیݙا کیا اساں قصور کیتا سے وے، رل ڳئے سے وے۔ وے کیݙی محنت کیتی سے یار، ایں پھٹی دے اتے کھاد سٹیوسے، سپرے کیتوسے، چوڳے لوایوسے، اساں آکھیا یار تیݙے ݙُکھ لہسن۔ وے میݙا مولا، اے کیا تھی ڳئے؟ اے ساری پھٹی کالی تھی ڳئی ہے، تباہ تھی ڳئی ہے، کھاداں سٹ سٹ تھک ڳیوں۔ وے چوتھے ݙینہہ تیکوں پاݨی لاتے، وے پھٹی، وے تیکوں مار پوے، تیکوں تھیا کیا ہے؟ او پھٹی، تیݙے وچ وݙیاں امیداں ہن، سبزیاں ادھار تے گھدین سے، کھاداں ادھار تے گھدین سے، سارا سال کریانہ کھمدے رہ ڳئے، ہݨ سکول دیاں فیساں ہی ݙیوݨیاں، سکول ہی کھل ڳئے۔ او میݙا مولا، ہݨ کیا تھیسے؟ او دھاڑ او، وے ہݨ تے سیٹھ تاڑی ٻیٹھے ہوسن سارے، نامراد کہندے نہیں آوے تے پیسے لؤں، او تاں سود نال دٻی ٻیٹھے ہوسن۔ وے، وے ٹینڈے، وے خدا دا ناں ہے وے، وے ٹینڈے، وے ٹینڈے، وے کوئی تہاݙا پیر فقیر ہے وے، وے، وے کھل پوو نامرادو، وے تہاکوں سپرے کر کر تھک ڳیوں، تہاݙے اتے تاں سپرے اثر نہیں کیتا، میکوں تاں ایویں لڳدے وے ݙو نمبر سپرے ہئی وے نامرادو، وے کیا تھی ڳئے وے، وے پھٹی، او پھٹی، توں ساکوں رول چھوڑی پھٹی۔ میکوں لڳدے ہݨ ساݙے واسطے کفن بݨسے انہیں گوگڑے دا، انہیں کپاہ دا کفن بݨسے، جیکے چٹی چٹی کپاہ کھڑی ہے نا یا، اوڑے ساݙے کفن بݨسے نہیں ہے۔ ساݙے واسطے عذاب بݨ ڳئے یار، یا جیڑھی عذاب ہے نا، بیماریاں ہن، یا سفید مکھی آئی ہے، او مولا توں ݙکھݨ چلاویں ہا تاں ساریاں بیماریاں ختم تھیوے نا۔ وے انہیں مافیا، انہیں ڈیلریں ساکوں تباہ کیتے، ݙو نمبر سپرے ݙتی ہے۔ ٻج ساکوں ݙو نمبر ملے۔ او دھاڑ، او دھاڑ۔ یار، او کیا بݨسے ساݙا؟ او ساݙا کیا بݨسے؟ او کیا بݨسے ساݙا؟ وے، وے لا سئیاں، سارے تاڑی ٻیٹھے ہوسن، ہݨ تاں قرضے ہی ݙیوݨے، او مولا۔ او پھٹی، او پھٹی، کیا کروں پھٹی؟ او تیݙا تاں ریٹ ہی تھوڑا تھیا کھڑے، او مر ویسوں تاں، او حالات تاں لڳدے جنازے، او نا، کیا، او نامراد کیا ہے، او نامراد دروازے رکھی اڳے مردے ٻیٹھوں۔ توں اتوں آ ویندی نامراد نہ ہووے تاں چنڳا۔ سارا ماحول ہی خراب کر ݙتی۔ چنڳے بھلے اللہ سئیں کوں فریاد کریندے ٻیٹھے تے ہتھ اچ لپا ماری نامراد۔ خیر ہے، روندے کیوں ٻیٹھو؟ خیر ہے، کیا مسئلہ کیا ہے؟ مسئلہ نہ پچھ وے نامراد، مسئلہ کیا ہے؟ توں تاں اپݨے پیسے گھنسیں نا ساݙے کنے، تیکوں تاں مہینہ پورا ݙیسوں، ساݙا کیا بݨسے؟ اللہ سئیاں، او اللہ سئیاں، ساݙے اتے کیڑھے عذاب نازل کیتے نے، کیڑھیاں بیماریاں آیاں پن۔ اے اللہ، وے بیماریاں۔ وے بیماری عشق آلی بیماری کونی نامراد، توں عشق آلی سمجھی پیا، لعنتی تیݙے جیڑھے کم ہے نا، ٻئے کوں توں اے سمجھدی، چندرا، چندرا۔ باقی مسئلہ کیا ہے؟ کیا کیتے روندے ٻیٹھو؟ اتنا روندے کیوں پیو؟ وے روندا ٻیٹھاں، وے پھٹی کونی تھی، وے نامراد، وے پھٹی کونی تھی، پھٹی میݙی کونی تھی۔ ہی ڳالھوں روندا ٻیٹھاں، وے میکوں عطاء اللہ کونی روایا، نامراد، میکوں عمران خان کونی روایا، اے پھٹی روائے، ݙو نمبر دوائی روائے، انہیں سود خوریں روائے، ساکوں قرضے کیویں لاتن میکوں ݙس وے۔ وسیم، نامراد۔ نا، اللہ دی دنیا ڈھڳ ہے، آ ویسے، مڑئی کوئی مزدوری کریسوں، کوئی کجھ کریسوں، آ ویسے۔ او نامراد، کتھوں کریسوں مزدوری؟ ہوݙوں زمیندار مستاجری چاتی کھڑوں، زمیندار اپݨا کیتی کھڑوں، لوک کہندن مزدوریاں کریندے ودن، وے فلانا زمیندار تے مزدوری، وے کتھاں وے بکھ مرسوں وے۔ نامراد، کتھاں بکھ مرسوں، آپاں کوں تاں مزدوری کونا لبھسے، لوک میݨے ݙیسن، وے نامراد زمیندار تھی کھڑی، تغاریاں سر تے چاتی ودے نامراد۔ ول سئیں ہݨ کیا ایندا حل کڈھیسو؟ ایندا حل کوئی ٻکریاں چریسوں، میں کیا کریسوں؟ ٻکریاں چریسوں، کوئی ہنی تاڑ اچ ٻکریاں۔ ڳلیندوں کوئی دھݨ، ٻکریاں ڳول وے، ہݨ لڳدے، ہݨ ساکوں اے پھٹیاں چھوڑ تے ٻکریاں چراوݨیاں پوسن۔ آکھیا نا عمران خان، وے کٹے گھنو، کٹیاں گھنو، ٻکریاں گھنو، ککڑیاں گھنو۔ میکوں لڳدے ہݨ آپاں کوں ٻکریاں گھنݨیاں پوسن۔ او آپاں کوں ݙیسے؟ او کیا ݙیسے؟ او ݙتی کھڑے، سارا کجھ ݙتی کھڑے، سارے خوش ہن، سارا کجھ ݙتی کھڑے۔ آپاں کوں جیڑھا اللہ سئیں وی لڳدے ناراض تھی ڳئے۔ کرونا دے بعد اساݙی پھٹی تباہ، کیا بݨسے جیڑھے پھٹی دے اتے لوک ٻیٹھے، جیڑھے کاروبار چلدے پئے، ہݨ تے لڳدے تباہی مزید آ ویسے، مہنگائی آ ویسے، مر ویسوں۔ اے پھٹی دے ریٹ ہائی تھی ویسے، اپݨی تاں ہے کونا، جیندی ہے، اوندے تاں مزے تھی ڳئے، وپاری تاڑی ٻیٹھے ہوسن ہݨ۔ سئیں کوئی چوݨی شوݨی کرائی ہیوے یا صرف پہلے روندے ٻیٹھو؟ اے، کیا چوݨی کرایا ہی کجھ کونی، 1 مݨ ایکڑ دی پھٹی آئی ہے، نامرادا کجھ لتھا ہی کونی۔ اوئے 50، 60 ہزار، 70 ہزار میرا ایکڑ تے خرچہ، اوئے نامرادا خرچہ ہی نہیں لہندا، اوئے مستاجری سوا ݙیوݨی ہے، اوئے مر ڳیوسے، اوئے اللہ دا ناں ہے، اوئے مستاجرو، اوئے جیڑھے سارے زمیندار ہو، جیں کنوں مستاجری کیتی کرو، اللہ دا ناں ہے، کوئی رعایت کرو یار، رل ڳیوں، اوئے رل ڳیوں، اوئے زمیندارو، مستاجری والے کوں رعایت کرو، اوئے اپݨی زمین ہی ڳئی، مستاجری والا قرضہ چڑھ ڳیا، اوئے داڑ اوئے، اوئے پاݨی والے وی تاڑی ٻیٹھن، پاݨی وی 300 روپے گھنٹہ ملدے، اوئے کتھوں پاݨی ݙیسوں، کتھوں کجھ کریسوں۔ سئیں خیر ہے، میں کوئی دھݨ ڳولینداں تہاݙے واسطے۔ پر توں دھݨ ڳولیں ٻیا، کجھ نہ کریں ساݙے واسطے، دھݨ ڳول بس۔ کیا کر سڳدا میں؟ حکم کرو۔ ابا توں دھݨ ڳول، ول کٹھے چریسوں، گانے سݨاویں ودا، ول کٹھے ودے رہسوں ٻیا کیا۔ ٹھیک ہے سئیں، میں ڳولینداں۔ ہاں، ڳول، ڳول، کوئی دھݨ ڳول، ہݨ ونڄ۔ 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 بس ہݨ ایویں لڳدے ٻکریاں چراوݨیاں پوندے ساکوں تے حالات جیڑھے تھی ڳئے نا بس۔ ریٹ مستاجریں دے 70 ہزار، ہݨ کتھوں ݙیسوں 70 ہزار؟ 1 مݨ پھٹی کل لتھی ہے تے کیا اے کھاد دے کیویں ݙیسوں، سبزی دے کیویں ݙیسوں، کریانے دے کیویں ݙیسوں؟ رل ڳیوسے یار، رل ڳیوسے۔ ایہو وے چکڑی نامراد کوئی کم سدھا کریندا تے کونی لڳدے، میکوں آپ کوں ٻکریں دا دھݨ ہݨ ڳولݨا پوسے یار، ڳولوں کوئی دھݨ، نہ تاں حالات تاں زمینداریں دے خراب ہن یار، لتے وچ ہݨ ساہ ہی نہیں رہیا، مردوں یار ہݨ تے۔ اوئے ٻکریاں، او ٻکریاں، او ٻکریاں، کیڑے ویلا تے ٻکریاں۔ ہݨ ایویں لڳدے جو زمیناں ویچ تے نا، اے ساکوں ٻکریاں چراوݨیاں پوسن۔ اوݙوں عمران خان آکھی ڳئے نا ٻکریاں گھنو، ایویں لڳدے جو سارے زمینداریں کنوں اے رویسے، روا تے جیڑھا نا اے ٻکریاں چرویسے سارے کنے۔ پر ڳالھ اے کہ ٻکریں دے فائدہ تاں تھیسے، زمین دا ہݨ فائدہ تاں کونی تھیندا پیا، ساری فصل کوں بیماری کھا ڳئی۔ نقصان ہی نقصان ہن یار، روز نقصان ہے۔ بندہ کیڑے مرے، کھادے دے سود، ہر چیز دے سود بھر بھر تے تھک ڳیوں۔ او مولا، ساݙے اتے رحم فرما، او مولا۔